حدیث شریف توکا اتکا، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہر وھدی کہ میتی آرا دیستا کہ قبر کنگا انتے، اے قدر گریتگی، اے قدر گریتگی کہ آئی چمانی ارس کدی بند نہ بیتگاں۔ یک روچے یک شخصے ءَ جست کو کہ واجہ، دوزخ ءِ حال ءَ تو اشکنے تو اینچو نہ گریوے، اینچو کہ تو قبر ءَ را گندے گریوے۔ فرمائیتے کہ اے منی برات، اے منی برادر جان، قبر ہما خلوت خانہ اے، قبر ہما تنہائی ءِ لوگ اے کہ اودا اولی نظر کہ اسے خدائے بندہ ءِ سرا کپیتیں۔ اگر اولی نظر ءِ توکا بندہ خدائے نظرانی توکا مقبول بی تو آئی بیڑا پارے۔ اور اگر اولی نظر ءِ گوما خدائے نظراں چہ بندہ کپیتیں تو آئی تمام آخرت برباد بی رو۔ پمشکا اے قبر کہ وقتے کہ منا گندگ کئے من وتی ترانگا کپاں، خدا بزاں کہ اے قبر ءِ توکا اللہ ءِ نظر منی سرا کپی، بارے ما مقبول بیاں یا مردود بیاں۔